مۇسۇلمانلارنىڭكى ئۆزئارا بىر-بىرىنى ياخشى كۆرۈش مۇھەببىتىنى ئەڭ كۆرۈنەرلىك ئىپادىلىرى قانداق بولىدۇ؟ قانداق بىلىمىز مۆمىننىڭكى بىر مۇسۇلمانغا بولغان مۇھەببىتىنى؟ مەسىلەن، دۇنيادا ھەر قانداق نەرسىنىڭكى بىر ئۆزى ئەسلىسى بولىدۇ ۋە بۇنىڭ بىر ئىپادىسى بولىدۇ، شۇنداقمۇ ئەمدى؟ مەسىلەن، بىر نەرسىنىڭ ئىپادىسى بولىدۇ. مەسىلەن، بىرسى، بىز بىرنى ياخشى كۆرسەك، ياخشى كۆرگەننىڭكى بىر ئىپادىسىنى بىلدۈرىمىز، مەسىلەن. بىز ئاللا تائالانى ياخشى كۆرگەن بولساق، مەسىلەن، ھەقىقىي ياخشى كۆرسەك، ئاللا تائالاغا ئىتائەت قىلىش، مەسىلەن، ئاللانى ياخشى كۆرگەننىڭ بىر ئىپادىسى، ئاللاغا ئىتائەت قىلىش. پەيغەمبىرىمىزنى ياخشى كۆرگەننىڭ ئىپادىسى، پەيغەمبىرىمىزنى قوغداش ۋە پەيغەمبىرىمىزنىڭكى يولىدا مېڭىش ۋە ئۇنىڭ سۈننىتىنى جارى قىلدۇرۇش، شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى بىر مۇئمىن قېرىنداشلارنى ياخشى كۆرۈشنىڭكى ئىپادىسى، ئەڭ بىرىنچى ئىپادىسى نېمە دېسە، قېرىنداشلىقنى يەتكۈزۈش، بېشىغا كۈن كەلگەندە شۇنىڭ يېنىدا بولۇش، ياردەمگە ئېھتىياج بولغاندا ياردەم قىلىش ۋە شۇلارغا، ئاشۇلارنىڭ يېنىدا بولۇش ئەمدى. يەنى خۇشاللىقىغا خۇشاللىنىش، خۇشاللىقىغا خۇشال، خاپىلىقىغا خاپىلىق. ئەمدى بۇنى «ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن» دېگەن ئايەتتە ئاللا تائالا بۇنى ناھايىتى بەك مۇكەممەل شەكىلدە ئاڭلىتىدۇ. «ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن» دېگەن مۇئمىنلەر پەقەتلا قېرىنداشلاردۇر دەيدۇ. ئىننەما دېگەن، ھەسر دېگەن شۇغىنە دەيدۇ. پەقەتلا قېرىنداشلاردۇر دەيدۇ. بۇنىڭدىن نېمە مەنە چىقىدۇ دېسە، بۇ بىر قېرىنداش، بىر قېرىنداشلار بىرسى بىرسىگە قانداق قىلىدۇ؟ مەسىلەن، مېنىڭ، سېنىڭ دېمەيدۇ قېرىنداش. مەسىلەن، بىر ئائىلىدە چوڭ بولغان، بىر ئانا، بىر دادىدىن چوڭ بولغان ياكى ئانىسى باشقا، دادىسى باشقا بىر قېرىنداشلار بار ئەمدى. قېرىنداش دېگەن دۇنيادا ئەڭ يېقىن ئىنسانلار قېرىنداشقۇ ئەمدى مۇنداق ئىجتىمائىي ھاياتتا. بۇلار مېنىڭ، سېنىڭ دېمەيدۇ. بىرسى ئاغرىپ قالغان بولسا بېشىدا تۇرىدۇ، بىرسى دوختۇرغا كىرىپ قاپتۇ دېسە، نەدە بولسا يۈگۈرۈپ بارىدۇ. بىرسىنىڭكى بىر زىيان يەتسە يۈگۈرۈپ بارىدۇ. خۇشال بولسا خۇشاللىقىنى بىللە تەنتەنە قىلىدۇ، غەمكىنلىكىنى بىللە غەمكىن بولىدۇ. دېمەك، شۇنداق بولىدۇ. يەنى بۇ يەردە ئاللا تائالا مۇئمىنلارنى، مۇئمىنلارنىڭ ئارىسىدىكى بىر مۇناسىۋەت پەقەتلا ئاشۇنداق قېرىنداشلىق مۇناسىۋىتى دەيلىكتە، قېرىنداش ئەمدى. ئەمدى بۇ ئىسلامدىكى قېرىنداشلىق نەسەبتىكى قېرىنداشلىقتىن مۇھىم ۋە قىيامەت كۈنى داۋام قىلىدىغان مۇھىم بىر قېرىنداشلىق. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى بىرسى بىرسىنىڭ بېشىغا كۈن كەلگەن چاغدا بىرسى بىرسىگە ياردەم قىلىشنى ئۆلىمالار مۇشۇ ئايەتنىڭكى روھىغا ئاساسەن پەرز دەپ بەلگىلەگەن. قايسى تۈرلۈك بولسۇن، مەيلى ماددىي بولسۇن، مەنىۋى بولسۇن، ئىشقىلىپ مۇسۇلمانلارغا، مۇسۇلمان قېرىنداشلارغا ئومۇمەن ھېسداشلىق قىلىش، ئاشۇنىڭ يېنىدا تۇرۇش، ئاشۇلارنى قوغداش، ئاشۇلارنى سۆيۈش پەرز، ئىسلام ئۈممىتىگە، ھەر بىر مۇسۇلمانغا پەرز دەپ بېكىتىلگەن ئەمدى. ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىسىدىمۇ بۇنى كۆرگىلى بولىدۇ، ھېلىقى مۇئمىنلەر ئاشۇ مۇستەھكەم بىر بىناغا ئوخشايدۇ، بىر-بىرىنى كۈچلەندۈرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇئمىنلەر بىر بەدەنگە ئوخشايدۇ. بەدەننىڭ قايسى بىر ئەزاسى ئاغرىپ قالسا، ھېلىقى ئىسمىداش ئۇيقۇسىزلىق، راھەتسىز بولغاندەك، مۇئمىنلەرمۇ ئاشۇنداق راھەتسىز بولىدۇ دەيدۇ. شۇنداق ياخشى تەسۋىرلەيلىكتە مۇئمىنلەرنىڭ ئەھۋالىنى ئەمدى. شۇ، ئەمدى نۇرغۇن ئىپادىلىرى بار. مۇسۇلمان قېرىنداشلارنىڭكى بىرسى بىرسىمىزگە بولغان مۇھەببىتىمىزنى ئىزھار قىلىدىغان، ئىپادىلەيدىغان ئىپادىلەرنىڭ ئىچىدە ئەڭ كۈچلۈك بولغىنى، ئەڭ كۈچلۈك، ئەڭ كۆرۈنەرلىك، مۇھىم بولغىنى ئاشۇ بېشىغا كۈن كەلگەندە يېنىدا بولۇش، ياردەم قىلىش، قولىمىزدىن كەلگەنچە ماددىي ۋە مەنىۋى تەرەپتىن ياردەم قىلىش ئەمدى.